حدیث شریف توکا ہستیں، اللہ نبی فرمان، للصائم فرحتان، کہ روچگ دار واسطہ دو وشی آں۔ مرچی دور اللہ رحم بکن، مارا و افطاری ہچ وشی نہ، پرچہ کہ ما اے سی آں توکا وپتگیں، نہ شدی، نہ تنگیں، انچو کائیں دانگے نا یک گٹے آپ وریں، پدا رئیں، مارا ہچ، اے اللہ رحم بکن۔ انگا مئے ملکاں توکا گرمی ءَ روچگاں، نہ اے سی ہا، نہ پنکھا ہا، سمجھے نا، روچگاں اور ترا پوریں روچا آپ بریچاں۔ دبوج ٹیم بہانا چونیں بلاہیں وشی حاصل بی، چونیں بلاہیں لذتے حاصل بی۔ فرمائتے، للصائم فرحتان، صائم واسطہ، روزہ دار واسطہ دو وشیاں۔ یک وشی ہمشیں، اذا افطر فرح، وقتے کہ آ دبوج کن تو انتہائی گل بی، گوں سردیں آپاں، گوں نایا، گوں شیرا، گوں پھل فروٹاں، تی افطاریا چون گل بی۔ دومی، و اذا لقی ربہ، قیامتا وقتے کہ تی ربا ملاقات کن، ففرح بصومہ، آ وتی روچگ سببا، ہمیں روچہ دارا اللہ تعالی وتی سمجھنا دیدارا کنائینی۔ دگہ حدیثی توکا اللہ نبی فرمائیں کہ جنتا یک خاصیں دروازگے، آ دروازگ نام باب الریان۔ آئی توکا اللہ تعالی انتہائی خوبصورت بنائینتا و آئی خالص کتا روزہ دارانی واسطہ۔ آئی صرف ہما روزہ دار، چاہے آ نفلی روچگ باں یا فرضی روچگ باں، گیشتر روچگ داراں، اللہ تعالی آہانا ہما باب توکا داخل کن، روچگ دار کہ داخل بوتاں، اللہ تعالی دروازگا بند کن۔ اے یک خالصیں بابے، باب الریان واسطہ روزہ دارانی آ۔